مئا ماريا ڪنجوس، نوڪرن جي سامهون ويهي راڳ ڳائي منهنجي پيڪن جي گلا ٿو ڪرين، توکي شرم نٿو اچي؟ منهنجو شرم نه ڪڍندي ڪر، ٻولا وڌائيندي، مان تنهنجي مائٽن مان ڏاڍو تنگ آ، مان روئي ڏيندومانء. جي تون مون کي تنگ ڪندينء نه، جي تون مون کي تنگ ڪندينء ته جوابي جنگ ڪندومانء، اڃا به جي نه وڻندينء ته طلاق سان تين وال ڪري ڇڏيندوسانء. ڇا ڇا؟ مون کي طلاق ڏيندين؟ اهو وقت صلاح جي، مان تو سان نڪاح ڪري ڦاسي آهيان، ڪنجوس ڪنهن جاء جا. مان ايڏو چريو ناهيان جو توکي طلاق ڏيان، هڪڙي منهنجي ڳالهه ٻڌ، پڻهين کي چئو، جيڪو تنهنجي شاديء تي مون خرچ ڪيو آهي نه، اهو ڀري پوء توکي طلاق ڏيان، ان کان پوء مان ٻي زال پرڻجان، زال اهڙي پرڻجان جيڪا لاوارث هجي، ان سان مان شادي ڪيان، ثواب جو ثواب به ٿيندو ۽ ساهرن جو خرچ به گهٽجي پوندو، ڪيئن ڏوڏا؟ بيشڪ بيشڪ. چپ! چنبو نه ٺوڪيئين. ڪهڙو ڙي منهنجي مائٽن تنهنجي مينهن کان ڦر کسيو آ جو ائين ٿو ڳالهائين؟ مولا وڌائيندي هڪڙي ڳالهه مان توکي ٻڌايان، جيڪي تنهنجا مائٽ آهن نه، اهي دشمن جي در تي وڌڻ جهڙا اٿئي. ظلم لڳو پيو آ بابا، اٽي جا تين چٽ، ها، فرج مان فروٽ چٽ، ها، صابڻ ههڙا ههڙا صابڻ ٿو هڻيان، چڪا چڪا ٿو هڻيان، وڃي چوپا ٿا بچن، ڪير ڪير ٿو هڻي، ڪير ٿو هڻي تنهنجا مائٽ ماڻا، مان تي ظلم ٿا ڪن. خبر اٿئي، هن هفتي ۾ مان تنهنجي مائٽن تي پورا 27500 خرچ ڪيا آهن، 1 2 3 4 5 7 8 9 275، ها پورا ايترا، ها. ته پوء ڪهڙي وڏي ڳالهه آ، بابو نه مون کي ٻئي ڪنهن سان پرڻايا ته گهڻا لک ملن ٿا، توکان ته ڪنجوس کان ڪجهه به ڪونه ورتئين. هڪڙي مون کي ڳالهه ته ٻڌاء، پنجن سالن ۾ مون کي ڪهڙا پٽ ڄڻي ڏنا اٿئي، ها مون کي ٻڌاء نه، اهو پڻهين پڻهين مانيء جو سک ڪرڻ لاء مون کي توسان پرڻايو، ڪيئن ڏوڏا؟ بيشڪ بيشڪ. چپ ڪر چنڊا، اٿي هاڻي اٿي، گهر جو ڪم ڪونه اٿئي ڇا ڪرڻو، تون وري ٺهي جڙي ويٺو آهين. لسڻ جي ٻڏي تي ڪونه اٿئي ڇا وڃڻو؟ وڃان ٿو، پر ٻڌ، هتي ڪيئن آئين؟ ڇو؟ ڇا ٿو ٿي؟ مان فرج ۾ فروٽ رکڻ آئي هيس. اڙي گهوڙا ظلم، هن بنگلي ۾ هڪڙي، ٻي، ٽي فرجون پيون آهن. اتي فروٽ نه ٿو رکجي. هن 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 بنگلي ۾ ٿو فروٽ رکجي. ها، مون نئين فرج ورتي آهي تڏهن ٿو رکجي. مان سمجهي ويو آهيان، مون تي شڪ پئي نه تڏهن هتي آئين ها. خير جهڙي ڳالهه آهي، پر هڪڙي ڳالهه منهنجي ٻڌي ڇڏ ڪونه ٿا. هي پورو سال تنهنجا مائٽ يعني منهنجا ساهرا منهنجي هن بنگلي ۾ نه ايندا. جي آيا نه ته مان پڻهين کي ڪارو ڪري ماري وجهان. اڙي اٿ، اٿ هلو. هي اسان کي پنهنجو ڪاروبار لوسڻ جي مڙي آ، لوسڻ هلائڻو آ. هليا. ڌڪ 5 ٽي، ڌڪ 5 ٽي، ڌڪ 5. پلي ٿڌو آيا منهنجي مائٽن کي گهر مان ٿو ڪڍي. هي بنگلو پنهنجي نالي تي ڪرايومانس، هي به بنگلو پنهنجي نالي تي ڪرائينديسانس. ڏسان ته ڪيئن نٿو منهنجي نالي تي ڪري.